صدر مجلس، ننا ضلعی امیر، ننا پیرنگا، ننا بزرگ مولانا حضرت مولانا قمر صاحب، مولانا عنایت اللہ رودینی صاحب، ایلو ننا علماء کرام آک، اور خضدار نا ٹپی آ، ارمانی آ، اور خڑکان بروکا جمعیت علماء اسلام نا کارکن آک۔ تاریخ گواہ ءِ، بھاز مر ہنپن خڑکان ہلین تہ۔ مولانا محمد صدیق مرحوم ہندا کاز کے، ہندا ویژن کے، ہندا پروگرام کے شہادت قبول کرے۔ ہندن وڈیرہ غلام سرور شہید، مولانا امان اللہ شہید، حافظ عطاء اللہ شہید، دا بھاز خڑک ئنا ننا شہداک ءُ کہ ہندا جماعت کے، ہندا جمعیت علماء اسلام کے، اسلامی نفاذ کے اور تینا اکابرین تا فرمان نا مطابق تینا پروگرام آن، تینا کسر آن زرس دائیں متوس اور شہادت حاصل کرے۔ مہربانہ۔ شہادت بھاز بھلو رتبہ سے۔ شہید حیات ءِ اور قوم انا حیات شہید ءِ۔ لہذا جمعیت علماء اسلام نا ہر کارکن دا رتبہ کے انشاءاللہ تعالیٰ تیار ءِ اور دا اوفتا ناکامی ءِ کہ اوفتے تینا کسر آن مر کننگ خواہرہ۔ پین جمعیت نا کارکن آک ہچو قصور اس کتنو، ہچو گناہ اس کتنو۔ نئے قتل اس، ہاں، ارا بندغ نا نیام اٹی مفاہمت اس کرینو، ارا مخلوق ءِ خوش کننگ نا کوشش کرینو، جدوجہد اس کرینو، اوفتا زندگی ننا شہید آتا نما کل ئنا مون آ عیان ءِ۔ تو دا اوفتا بزدلی ءِ، دا اوفتا پاگلی ءِ، گنوکی ءِ کہ دا گڑا ءِ نن کرون، جمعیت کمزور مرو، جمعیت ٹی ہزارہ وڈیرہ پیدا مرور پین۔ ہزارہ مولانا امان اللہ پیدا مرو، مولانا محمد صدیق پیدا مرو۔ دا کاروان ٹی کل تینا دتر تے تسک کہ تیار ءُ۔ بروکا وخت کہ نن کل تیار مرین۔ دا وخت کل آ برو، لیکن نن تینا مقصد آن، تینا جماعت آن، تینا منشور آن زرس دائیں مروفن۔ بالکل دا کہ نن تینا کل دتر تسک کہ تیار ءُ اور انشاءاللہ تعالیٰ پدی روفن۔ اللہ ننا قبیلہ تے سلامت کی زندگی کے۔ اگہ او ننے اشارہ اس تے تو نن دا شیطان تا قمع کننگ کے تیار ان اور اوفتا مقابلہ کننگ کے تیار ان۔ چونکہ ننا جماعت علماء تا جماعت ءِ، ننا جماعت امن نا جماعت ءِ، ننا جماعت اسلام نا مطابق چلوکو جماعت اسے۔ داٹی ننا اکابرین آک، ننا مہربان آک ننے اجازت نا تفسہ، چونکہ نن صبر آن کاریم ہلنگ ٹی ان اور نن کس آن کم افن اور دا طاقت ءِ اللہ نا حکم اٹ تخنہ، اللہ نا انسان ءُ اللہ پیدا کرین ننے، لیکن دا عادت آن تینا بھاز بہر، خاص کر انتظامیہ، نااہل انتظامیہ، نااہل صوبائی حکومت ہراکہ بسنو ہمے وخت آن انت اس جوڑ مسنے، ملک ئنا حالت امر ءِ۔ قتل غارت گیری آن علاوہ بدامنی اخہ جوڑ مسنے، گلی گلی ٹی دزاتے چھوٹ ملانے۔ دا دزاتا حکومت اسے، دا دزاتا انتظامیہ اسے، داڑے سفید پوش آ بندغ نا چلینگ بھاز سخت ءِ۔ لہذا نن ہمو بندغ آتے متبہ کننگ خواہنہ کہ او تینا the mission آن پد بریر، خضدار ءِ بلوچستان ءِ امن نا گہوارہ جوڑ کیر، دا دزاتے دا ڈاکو تے کلو چٹی تفس، نہ تو ننا اکابرین اجازت تسنو، دافتا قلع قمع کننگ کہ نن میدان آ پیش تمون۔ اللہ جمعیت نا ہر کارکن نا حفاظت ءِ کے اور حق و سچ نا کسر آ ننے چلینگ نا توفیق دے۔